ݙیندے ہیں۔ اے ݙیکھو۔ چاچا چا کریندے کھڑے وے؟ ہلا تاں سہی، ہیلو۔ منجی دھویندے کھڑے وے۔ صحیح ہے۔ ݙیکھو دوستو، درخت ڈھٹھے پن لوکیں دے۔ اے زوم کر کے ݙکھا ݙیندا میں۔ اے کیا ہے؟ دمبے۔ کیا حال ہے خان؟ خوش ہے؟ دوستو، ملک صاحب کول آ ڳئے ہیں۔ تے ملک صاحب دی تاں گپ شپ سݨینے والا تے سفر بعد کریسوں۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خوش تکڑے، خیر خیریت ہے؟ اللہ دا شکر ہے، زبردست۔ توں کیویں سݨا؟ گزریندے پئے وے اڄ کل؟ بس اڄ کل تاں ٻہوں زبردست گزردی پئی ہے۔ رات جیڑھا طوفانی اندھاری آئی ہے، ادا نقصان کر ڳئے۔ یار، رات ٻہوں اچانک بارش آئی ہے، اچانک کوئی سمجھ نہیں لڳی۔ میں بس جلدی جلدی اندھاری وی تے بدل وی۔ اچھا۔ پہنچے بس، ڈھیر سارا نقصان تاں تھئے۔ بہرحال اللہ دی مرضی ہے، اللہ بے نیاز ہے، ݙیوݨ والا ہی اوہو ہے۔ کپاہیں کھڑیاں کھڑیاں لوکیں دا، او وی تلے ڳیاں پئن، درخت وی ٻہوں سٹے نے۔ یعنی کہ نقصان ٻہوں سارے تھئے۔ ٻہوں سارے تے اے ہاوی ظالم۔ صحیح ہے۔ بس اے اساں مسلماناں دے گناہ ہن۔ بالکل، بالکل۔ اے اساں مسلماناں دے گناہ ہن۔ ول وی دعا اے منگدے ہیں اللہ کولو، وت وی او اللہ سائیں مہربانی کیتی ہے تے بچا تھی ڳئے۔ باقی امکان دنیا دے نقصان تاں ٻہوں سارے تھئن، درخت وغیرہ وی ڈھہہ ڳئن، میرے خیال ہے کہیں دے کچے مکان ہن، او وی ڈھہہ ڳئن۔ ٻہوں افسوس والی ڳالھ ہے۔ تے انشاءاللہ تہاکوں ویڈیو ݙکھیسوں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے میں ہاں سلمان گھلو تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل سلمان گھلو آفیشل۔ تے ساݙے چینل کوں لائک تے سبسکرائب لازمی کرݨا ہے۔ کیوں ملک صاحب؟ بالکل، میں ہاں تہاݙا سعید احمد، چک نمبر 143 والا۔ ملک دی طرفوں لائک تے سبسکرائب کرݨا ہے۔ ویڈیو اے اڄ دی ساݙی گݙی، ایں گݙی تے گھمسوں پھرسوں۔ ملک صاحب میرے خیال ہے اپݨی دکانداری بند کریندا پئے۔ اے ملک صاحب دی دکانداری بند تھیندی پئی ہے۔ ٹھیک ہے ویورو، ساݙی تھی ڳئی روانگی تے اساں ہݨ ویندے پئے ہیں، انشاءاللہ تہاکوں اڳتے ݙکھیندے۔ میرے خیال ہے جی اے درخت بچ ڳئے نہیں نا، ایݙے اندھاری گھٹ آئی ہے۔ جی ہاں، جی ہاں، ایݙے اندھاری ٻہوں گھٹ آئی ہے۔ اڳتے ٻہوں تیز تھی ڳئی نا۔ جی ہاں، جی ہاں، اڳتے وی ݙکھیندے انشاءاللہ۔ اے ہے پکا کھالا میرے خیال ہے نہر والا۔ تے دوستو، تہاکوں پہلے نہر ݙکھیندے ہیں اور بعد وچ جیڑھے درخت ڈھٹھے پئن، او تہاکوں ݙکھیسوں۔ انشاءاللہ پہلے جیڑھا نا اساں نہر تے ویندے پئے ہیں۔ ݙیکھو دوستو، درخت ڈھٹھے پئن لوکیں دے۔ اے زوم کر کے ݙکھا ݙیندا میں۔ ہک اے ہے ٻوٹا، ہک پر او ڈھٹھا پئے، ہک او ڈھٹھا پئے۔ یعنی کہ پکے رقبے ہن، اتھاں ول وی درخت ڈھہہ ڳئن۔ ہک نہیں کہ تقریباً 15، 20 ٻوٹے ڈھٹھے پئن۔ ݙو نال ونڄ کے ݙکھا نہیں سڳدے۔ تے او ڄلدے ول تہاکوں ٻئے درخت ݙکھیندے ہیں۔ ملک صاحب، میرے خیال ہے نقصان ٻہوں سارا زیادہ تھی ڳئے۔ نقصان اللہ دا بندہ تباہی تھئی پئی ہے۔ اے والا بڑا نقصان۔ موٹر سائیکل تے ہے پئے یار، ایں ڳالھوں تھوڑے لوݙے لڳدن۔ ویڈیو صحیح نہیں بݨدی پئی۔ اے ہے نہر دوستو، وݙی نہر ہے ساݙے علاقے دی، ٹھیک ہے نا۔ اے دور دور تک نظارہ ݙکھا ݙیوں نہر دا۔ ٻہوں وݙی نہر ہے اور موگا وی ہے پیا۔ تہاکوں موگا ݙکھیندے کیویں پاݨی کڈھدا پئے۔ اے ݙیکھو، اے میرے خیال ہے کھالا ہے پیا۔ کیویں ملک صاحب، دھانے نہر دے وچ کیا پاݨی پینا؟ ملک صاحب کوں پیاس لڳ ڳئی ہے۔ کر یار، بس کر، تھوڑا پی یار۔ ولا توں رستے چ آکھسیں ہݨ میرے کول موٹر سائیکل نہیں چلدا۔ اے دوستو نہر ہے۔ ایں نکتے تے وزٹ تے ودے ہیں جیڑھے بارش نے نقصان کیتا۔ تہاکوں ٹوٹل وزٹ ݙکھیندے انشاءاللہ۔ تے جی دوستو، ساݙے علاقے جیڑھے نا وتاؤں رہے پن، لوگ تاں بعض اوقات ٻہوں زبانیں، زیادہ زبانیں ڄاݨدن، بینگڑ، یہ وہ۔ اساں انہاں کوں اپݨی زبان وچ سرائیکی وچ یعنی کہ وتاؤں آہدے ہیں۔ تے بھائی ہوݨی دیکھ تھوڑے جیہے پٹی وی کھڑن تے اے وی تہاکوں ݙکھا ݙیندے ہیں۔ اے ݙیکھو، اے میکوں تاں ایویں محسوس تھیندے پئن جیویں پیلھوں ہوون، یا کہیں ہن وتاؤں۔ اساں اپݨی زبان انہاں کوں وتاؤں ہی آہدے ہیں۔ السلام علیکم بھائی جان۔ وعلیکم السلام۔ کیا حال ہے سئیں، ٹھیک ہو؟ ٹھیک ٹھاک، الحمدللہ، ٹھیک ٹھاک۔ طبیعتاں صحتاں تہاݙے ٹھیک ہن؟ الحمدللہ۔ السلام علیکم حضرت صاحب۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جناب، ٹھیک ہو؟ اچھا سئیں، اے چوکھے رہی پئے وے؟ 2.5 ایکڑ۔ 2.5 ایکڑ رہی پئے وے۔ صحیح ہے۔ مطلب، کیڑھے ریٹ نال وچیندے وے انہاں کوں؟ منڈی دا مختلف ریٹ ہوندا۔ صحیح ہے۔ روز دا نواں ریٹ۔ نواں ریٹ ہے۔ یعنی کہ اڄ کل ٻہوں نواں ریٹ ہے۔ عام جو عام سبزی جیڑھی ہے نا، اوندا ریٹ 100 کلو اتے ہے پیا۔ تے اے ݙیکھو، ٻہوں ساری وݙی پنیری ہے پئی، یعنی کہ وݙے ایکڑ دے وچوں کیا اوسط آ ویندی ہے؟ 2.5 ایکڑ رہی پن۔ یعنی کہ 3000 گٹو تھی ویندے۔ اے ہے دوستو، اڄ دے، یعنی کہ جیڑھے اڄ پٹے نے، میرے خیال ہے گھنٹے ہک تے پٹے ہوسن نا۔ اے گھنٹے ہک دے، یعنی کہ ہن پئے بتاؤں، تقریباً ہک گݙی تھی ویندی ہے، گݙی دی روزانہ دی لوڈ تھیندی ہے۔ صاحب، اے تساں ساکوں ݙسیسو، اندھاری اے چوکھے نقصانات ہن تہاݙے، یعنی کہ بینگݨ دے؟ بھائی جان، بینگݨ دے جیڑھے پودے نا، مکمل طور تے ڈھہ ڳئے۔ اچھا۔ اے ہݨ کجھ ݙینہواراں تک اے ولا تھلوں شاخ کڈھسی۔ صحیح۔ اے سن 15 ݙینہواراں لیٹ تھی ڳیا بینگݨ۔ جی۔ ساری فصل لیٹ ڳئی، دوبارہ شاخاں کڈھسی، کوئی پھل لڳسی، ولا تیار ہے۔ ولا دوبارہ محنت کرݨی پوسی۔ ولا دوبارہ محنت کرݨی پوسی۔ او وچ کھاد ݙیسوں، پاݨی ݙیسوں۔ ڈھیر سارے پودے چیری کھڑن، درخت۔ پودے نا، درخت ہی ڈھہ ڳئن۔ اندھار اتنا تیز ہے نا، بارش آئی نا۔ بارش بڑا تیز اندھار ہے، بڑا تیز اندھار ہے۔ اندھیری دے باوجود لیکن ول وی اللہ خیر کرے بچا تھی ڳئے، ٻہوں سارا بچا تھی ڳئے، درخت وغیرہ تے ڈھہ ڳئے۔ ہاں۔ تے لیکن نقصان ساݙے علاقے ٻہوں کم تھئے، لیکن کماند دے علاقے چ، کوٹ ادو دے علاقے چ ٻہوں زیادہ نقصان تھئے۔ جی، جی، جی۔ کوٹ ادو دے علاقے چ ٻہوں نقصان تھئے۔ چاچا، چا کریندے کھڑے وے؟ الا تے سہی، ہیلو۔ منجی دھویندے کھڑے وے۔ صحیح ہے۔ پاݨی نال دھویندے کھڑے نہر والے۔ اے ݙو چھوٹے بھائی ہن، منجی دھویندے پئن، ٹھیک ہے، اے ݙیکھو، اے وی منجی ہن پیاں۔ تے ݙو بھائی جیڑھے نے میرے خیال دھیان کیتی ٻیٹھن، متاں منجی بھڄ ونڄن۔ ایویں بھائی بھڄی ویندن؟ جی ہاں، منجی بھڄی ویندن نہر دے وچ، یعنی کہ جیندے گھر دے نال نہر ہووے، سہولت ہے پئی، یعنی کہ حوض ہی بݨاوݨ دی اور ولن دی ضرورت کائے نہیں۔ او ایویں منجی دھوا گھندے۔ ایسے نہر دی پل ہے، ایں توں اساں موٹر سائیکل ٹپاوݨا ہے۔ تو موٹر سائیکل ٹپا کے ݙکھینے کہ ملک صاحب کیویں موٹر سائیکل ٹپینا۔ ݙیکھیں، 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 وچ نہ سٹیں۔ واہ بھئی واہ، توں تاں ڈرائیور نکلیں یار۔ اے دمبے۔ کیا حال ہے خان؟ خوش ہے؟ اے ݙیکھو دمبے۔ ہک تاں موٹر سائیکل دا شور ٻہوں ہے، تاکہ آواز جیڑھی نا کٹیندی پئی ہے۔ آرام نال موٹر سائیکل کڈھ یار۔ کپائیں دا موسم آوے تے سارے علاقے دمبے نہ آون، اے تھی نہیں سڳدا۔ کیا حال ہے خان؟ اے مکسن کݙݨ، اے ملک؟ ہماری دکان کا چھپر اڈی ڳیا ہے۔ اے ݙیکھو چھپر اڈی ڳئے سی، آدھی چ ڈنڈا ٹٹ ڳئے۔ واہ بھئی واہ۔ اور ہک کاؤنٹر وی ٹٹ ڳئے، ٻاہر جتیاں واسطے لایا ہئی، اے وی ٹٹ ڳئے۔ ٻہوں نقصانات تھی ڳئے طوفانی بارش اندھاری آوݨ نال۔ اے ݙیکھو شیشہ چوݨا چوݨ، اور اے میرا چھپر۔ سارا موٹر سائیکل خراب تھی ڳئے۔ اوکوں بݨیندے پئے ہیں۔ تے اگر ساݙی ویڈیو اچھی لڳی ہووے تے لائک تے سبسکرائب ضرور کرائے۔ کیوں ملک، کرݨے نا؟ بالکل۔ ہاں، ݙیکھ ملک دی محنت ہے، لائک سبسکرائب تے ضرور کر چھوڑا یار۔ تھوڑا جیہا بھلی وینے ہیں۔